ጋይስ ወደ አክሱም ማርያም ጽዮን ተመልሼ መጥቻለሁ። ይኸው 50 ሺህ ብር ይዣለሁ። ብር ለመስጠት ነው ፍላጎቴ። ጓደኛዬ አትራኖስ ሆቴል ባለቤት በጣም አመሰግናለሁ። እንግዲህ ምናግዛቸው ሰዎች በጣም ብዙ አሉ ብሎ እንደምታዩት ብሩ አምጥቶልናል ማለት ነው። አዲስ ብር ነው ብላችሁ። ስለዚህ እንውረድና ናፒ እናሳያችሁ። ከዛ እንጀምር። ከዛ አካባቢ አንድ ዝም ብዬ ሁለት ላውጣ። ሶስት ይዛለሁ ዝም ብዬ ለጊዜያዊ ሰው እንዳይከብኩ ነው። كابسل زي خونس كافت أر محروتي لآخرنا بيت تفرق اللي هزي يكون نمبرون بوتو إنك ملس بتعمي عيدنا بتعمي خبري بايزوي اسكم مدرسة تقاطعته له بزين جمر نا تلوير ندايت شو كور أبات إنكم أبو أو النية إيه إنك حاس بيبي حاس كوي ترجع إيش أبوا إيش إيش عايزهن إيش نو إيش لغول يا تروح إيش يا ماما إيش ترجع هدي كلهم برجعت شيء برجعت إيش ترجع إيش رجع تجري الله خويا ترجع إيش ماما إيش يا دحنا طبق نكزحها إيش كومي إيش أبو إنكو وي هميلهم فايتكم من أنا مقاني هميلهم فايتكم عدون أي مقاني هميلهم فايتكم واو يعني إيشني هم عندي تابوك أرني موني نينكا كستو عندي تابوك أرني موني عين سور اليوم عين سورنا عندي تابوك أرن بك إيش زهر إيش تنح ترجع حنتي عندي إيش برتنش أون دوم يولد تيزنا يو أتروت ومرود أيشان أتروت ورد نو يتشجروا علو شيله نو تلالك نو من ناقزو يا أبو إيش ماما إيش عندي ترجع إيش يو إنك ماما إيش تجري اليوم ترجعوا عندي ترجعوا بناتاتشو ترجعوا guys አሁን ደግሞ የተቀራለን እንሰጣለን እንደገና እሺ እንጀምር እሺ ይኸው እንኩ እናት ይኸው እንደ እዚህ ዋጎ እንኩ ማቦ ነገር በቃ ይኸው እንኩ ግዙሉ ይዘኹም ለዓኹም እንኩ ማማ እሺ እሺ كلاخن شنو انك شويه ذنب بيتي ችግር የለውም እሺ ቆይ አንዴ ቅዱስ አንዴ ለሁሉም እንዲያዝ ተረጋጉ እሺ ያ ወዲያ አነ እሺ ረጋ እሺ نرجع عندي ارجعتا عندي اللي بزار اللي مكوش مستر تايج عندي اسكي قوموا عندي الناتوش عندي ترجع عندي ايش النات كوي ياز لنا صبر بقى ودينا እዚህ ጋር እናት አለሽ ደግሞ እንሰጣታለን እሷን በደንብ አድርገን ሰጣት እናት እንዴት ነሽ ሰላም ነው ምንድነው የምትሰሪው ይሄን ነው የምትሰሪው በወር ስንት ትሰሪያለሽ ምንም ሰርተሽ አታውቂም እሺ ያው ላንቺ ይዘልሽ መጥቻለሁ እሺ ይሄው ላንቺ ነው ይሄ በቃ ይሄው እንኪ ድጋሚ በደንብ ተጠንቀቂ እሺ ሰው ልጆች አሉ